بعض البشر لو دعوته مستجابة من حسدهم لا دود يرزق ولا طير. يا خي. وبعض البشر لا صاب غيره مصابه يبخل بكاس المي لونه على بير. نعم. وبعض البشر ما يحسد الا القرابة تشوم عن فعله جموع الخنازير. والله صحيح. عند العرب والله ما حد درابه، وعند الحليله من تفش سنة الزير. ويلي. عند العرب والله ما حد درابه، وعند الحليله من تفش سنة الزير. ورجل كفو يفرح اللي يدق بابه رحب وهلا يا نفوه المسايير، خز السمينه من حلاله الله وجابه، ما يكرم الضيفان لاجل التصاوير. الله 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 عليك. ورجل بعين الناس ما ينهقابه. نعم. واللي فعل شبه الثلاثة المشاهير. ورجل اللي من شفت زوله تهابه، واللي بخنته زين يطلع معيثير. ورجل وعى الدنيا من أول شبابه. ورجل قضاها بالطرب والزمامير. ورجل إذا ما تاء مصعب حسابه يكفر ويجهر لجل كسب الدنانير. الله الله الله. ورجل إذا ما تاب مصعب حسابه يكفر ويجهر لجل كسب الدنانير. ورجل تعرفه من مجالس أصحابه لا ترافقه ثر ما ورا رفقته خير، والتسذب لا تمشي ورا من مشابه، ما من وراها الا الفشل والمعايير. اطنب على المرقام مثل الذيابه وخل الدلع على المترفات الغنادير. الله الله. اطنب على المرقام مثل الذيابه وخل الدلع على المترفات الغنادير. والناس لونه بالمظاهر تشابه، ترى صفاته غير وشكولها غير، للطير مخلابه وللذيب نابه، والعمر يمضي بالعسر والتياسير. للطير مخلابه وللذيب نابه، والعمر يمضي بالعسر والتياسير. عيش الفرح عوف القهر والكآبة، واصلح بابك لو تطول المشاوير، ودنياك لو تسوى جناح الذبابة، ما ماتت زحول الرجال المناعير. يلا عسى تمطر عليهم سحابة، 60 يوم فوقهم لا شخاتير. سلامتك.